ہاں، چیے؟ اڑے، تو بند کو۔ چیا زانا، من وتی گے، تی باری مانے، بند کو، ما بند کو، چیا؟ چوشیں وشی ماشاءاللہ اسپیکر، ما ہمودا گوشت درک کتگاں آورتگاں۔ تو اسپیکر نہ دیے گوں، باندا براتے محفلیں شپا۔ تو شر گنوکے سارے، تو اسپیکر لوٹے، برو عارف کرا، حسین بارام کرا، شوقیں شوقیں اسپیکرا۔ ای اسپیکر من ترا دیاں کہ برات سیرے۔ تو چو مکن، شی آواز منا تباہ کتا واللہ۔ تو چو مکن، باندا سور خراب بی۔ کلام تی سیر خراب کنا۔ تو کہ سیر جموکی ہے، برو اسپیکر بیار۔ مطلب گاڑی اسپیکر بھی دے۔ پدا یہ گاڑی شم لاٹری ہے گے، یہ مردمان گے، منی نہیں۔ ہیں؟ واجہ برات۔ گڑا تو منی گے، ما تا کم اوشتا دے، مگو کم کی گرمی سارت کنا۔ اور شما اچو وقت نام نہ گتا، گڑا ما وہ لاٹری، گڑا ضرور بلکہ نام دار کے اسپیکر بوجے نو محفل۔ تو آنی صحیح نہیں لاٹری ہے؟ نیٹی، آ کما صحیح بی؟ کلا برای نیٹا واقعی نیٹ نہیں تو گندا مردم صحیح نہیں آ۔ بل نی تو صحیح ہے نا؟ ہاں نا، شما ہچ کئی سیرے، کئی سیرے؟ براتے سورے۔ سیرا کیسل کا؟ ابری لاٹری، ابری لاٹری کا خلاص بھی گاڑی آ کٹے، نی سیرا شروع کا۔ کو میارگ نہیں، نیٹ بند دے نا۔ گڑا؟ گڑا ہمشے لاٹری بھی گاڑی آ کٹ برو، سیرا شار ناچ کا۔ دگ گاڑیوں ہاں کلوزری پدا ہائی آواز، ادا چالو کا دشتا رو اسپیکر آوازا۔ بزیر تو قوما بگا، ہمسایگا پارٹی بگا، بزیر گاڑی کٹے۔ سیر بھی تچے ادا پر لاؤڈی پک گئے، اودے MP3 پک گئے۔ گاڑی دے بابا پک، شہر ٹھنڈے اتارا۔ بس شہر ما چون کہ مجبور انو ہمیشہ بزورے ٹکٹے بزورے۔ چون ناچ تا خراب کو۔ ہم درو دگوڑے نا۔ گولیاں نہ ورا، میں سر بازا کا بیا۔ اسپیکر میں دے، گاڑی اسپیکر ترا بھی دیا۔ پارٹی، شما شو وڑا گانو مبے، بیا نیٹ بندی، میں لاٹری ٹک ٹک چل گئے۔ نیٹ کی پبی، بیتکا ما تاریخ دیٹے اعلان کنے، رند شما پشک پہ ای گاڑی بدرو، سیر سرا ناچوں بکنے، سوار بے بے، گوادر روے، تربتا روے، کوئٹہ روے، ہر جگہ روے بروے۔ پشت کلوزر ہوں پرے، ٹیٹل ہوں پرے، دیر مکنے، لازم بیائے میران کیا زیوت، ترا گوں بکنے گوں۔